العراق يحقق نتائج متميزة وانتصارات مهمة على صعيد بطولة آسيا للمتقدمين للمواي تاي. من هذا النزال مبارك نقول للعراق، مبارك لإياد. خلينا نشوف النتيجة الرسمية من لجنة التحكيم. إذن النتيجة الرسمية تعلن أن الفائز هو صاحب الركن الأحمر. وما تقدر علي. The winner is